سلام كبرات تخطاتلت مدبنا لما أنت حزنا لكم زقربنا بزعبة مدب نسأل إيو أبس كاب استوديو مقالة زم حلال الفلكم مسحفتي مسرت ما تهدسنا أنا دم حفتهم أبات هيئية لما أنت بزعبة مدب نسأل لي حزنا يو زقربنا بزعبة نسأل لي خوينو أفتس أولت زكاتو تدمو فقر الله يكرت الله استفعلاليو مدبات الله سلازي بزياتهم حاويركم أنا كتصنحوا بخبري لعدمنا نخد سمعوا وبزمنا سمعهم نابز أولت كم تقويتنا يسوع كريستوس بز أولت زحل فوزنا ورجزيو بز أولت زخبدنا كل بز أولت لكن قرب دمه بمنفس قدس لا جابزناكم لما أنتي مساي حاويرنا أن أروالكم حفتي مسرت قاعد حن مزاخي نزيكنا قرب دمه بيتاي بارحكي سلازي منفس قدس لكل مئنتان كمرحنا بزقولت كن جمرئينا حفتنا مسي بزقولت كتقاب زنايا نصلي حيواي فكر زخون حق زبر أملاحنا خبر تمسكن نمسكنك أملاحي سناي معلتو لخنا سناي صانحيت مسانا نيرخا زيابير أملاخ حزن دغنا فقدخا خوينو أب مقال استوديو ترخيونا نينا قال خاكنا نبب كنصلي زلنا شخم خولو كنراغف اتم صرخم زخودكم نعنا باي خمس زلخنا زيابير أملاخ بروجرامنا قدم مجمارو كن صلينا كنجمر نسخه افريكانا فريق تخوننا كتردنا زيابير أملاخ هم اون ملእختنا كله ابسب زند بصحو زيابير خوي إنه سر سديدو كلمة كزرقح كنوح كتجورو بيتاي إلمناك جزابر أملاخ إحنا هذي تناكرنا ناينا مسلي ناينا أكل كرأتي خنس وبيتها بإيسوس كريستوس نايخا منفس بتشا أمر علينا كحدر كرأة اتكا عندنا زوج خاء بناي خال تلخي من حسنا كخون زيت خال تلخي كخون بيتاي إلمناك مسحفتي خوينا نايخاك قال كنزارب كلنا እግዚአብሔር አምላክ بدنبي لستوعل امرك هلينا لسمعنا عندنا لستوعل امرك هليون كتقبر قيتاي المنك نعدنا كل سلام وردنا صانحتنا كل سخا تركب እግዚአብሔር አምላክ لحمم فوس مهرت لطمو انجلات لحزن مصنعنا لتاثروا في تحت خاكتو قيتاي المنك نمدرنا كل سخار ايا እግዚአብሔር ሆይ لزعوا يقرتخا كنمهارن كلنا እግዚአብሔር أملاخ يقربلو يقرك بحال لكم الخنا إخمو بزول خنا مسارة እንደገና أتكبر نوعل إن مهاروس إن تجورك خوونبر لين تجورك كين زارب سخرج أنا نايقرتا هيوت منفس كلنا ونسخ حق زنا أتفلينا صانحتنا مسانا خون سلحد ودخا مدحنا يسوع كريستوس آمين آمين قيت يبارك مسي آمين لما أنتي كم تمجمر يالتبهاله بزعبة مدب نسأله خوينو كافت مدب نسألي بزعبة يكرتاينا خنرئي نا قيتنا يسوس كم مصحف قدسنا دمو طقستات لاوصانا كنرئينا بزعبة صولت كنمل كلنا صولت حدا سب لخونه اخلي يكون تفعلالي نجر اب حدا مقاصري اميطو اندحر زي اسره خوينو أبدلي بوتا كأمط أي خيل ندحر أسير وجن تدليلا مكينة تدربيو تدليل تجوتته أبدل لي بوتا تأمطه أي فسسي already تأسير إيو سلازي صولت دمنا حدا كريستيان مأسر إيو ندحر زي نسأل خوينا حدا ودسب جزء بصبق حاصر ندحر حاصير وخوينو ما نم حدا جنيا نجر كأتيه ولي زل كريستيان ول كم يجوا لذي كم مصحف قدسنا طقستات لاوصانا كننا غرينا ناي مجمريا طقسنا زخون اما تيوس وانجيل معرف شدشته كاو قصر 10 ندحر جميرنا خوينا كاو قصر 9 انت ايو غيتانا يسوس دق مزامرت تايلمو غيتاي صولت مهارنا يلمو نا صولت كم هرم كلو نسخاتهم مبزحتيو كريستيان ذا صولت زي ازي يصليا بغئز يكون بمحرنيا يكون بتግርኛ يكون زي يصليا صولت يلينا انت اي زباله
ንስኻትምውን ክትጽልዩ ከለኹም ከምዚ በሉ ኣብ ሰማይ እትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ዝኾነ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና ይቅር ከም ዝበልናሎም በደልና ይቅር በለልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ናብ ፈተና ኣይተእትወና መንግስትኻን ሓይልኻን ክብርኻን ናትካ እዩ እሞ ኣሜን ይብል ንሰብ በደሎም ኣብ 14 ቁፅሪ 14 ማለት እዩ ንሰብ በደሎም እንተ ሓዲኩምሎም ኣባኻትኩም ድማ ሰማያዊ ኣቦኹም በደልኩም ክሓድገልኩም እዩ ንሰብ በደሎም ይቅር እንተ ዘይበልኩምሎም ግና እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦናውን ኣቦኹም በደልኩም ይቅር ኣይበሃለልኩም ይብለና ስለዚ መጀመርያ ንቱ ዝበደለና ዝበደልና እዩ ኣይኮነ ዝብለና ምስ ባህልና ምስ ክርስትና ዝተፈላልዩ እዩ መብዛሕትኡ ምስ ባህሊ ዝበደለ ሰብ ይቅርታ እዩ ዝቕበል ግን መጽሐፍ ቅዱስና ግን እንታይ ሰብ ተበዲሉኩም ሲኢ ተበዲሉኩም ንስኻቱም ሕም ቀዲምኩም ይቅር ክትብልሉ እዩ ዝብለና ምክንያቱ ጎይታና ኢየሱስ ኣብ መስቀል ክውዕል ከሎ ንቶም በዲሉ ኣይኮነ ይቅርታ ዝበለልና ስለልተበደለ ስለልበደልናዮ ታይሉ ጎይታዬ እቶም ዝበደሉ ሲኢ ዝገብርዎ ይፈልጡ እሞ ይቅር በለሎም ኢሉ ስለዚ ጸሎት ማለት ኩሉ ግዜ ዝደለኻዮ ነገር ለሰብ ክትናገር ከለኻ ጸሎት እዩ ለአቦና ውን ክንናገር ከለና ንሰባት በደሎም ክንሓድገሎም ተለና ሓደ ናይ መንፈስ ዕረፍት ንረክብ ካልኣይ ደሞ ሰላም በቃ ምስኩሉ ብትሕዚ ግዜ ካብ ዝተጸንዑ ጽንዓታት ቂም ለሰብ ይቅር ዘይምባል ናይ ሕማም ካንሰር ከም ዘምጽእ ኮይኑ እዩ ተነጊሩ ዘለና ይቅርታ ብጣዕሚ ዓብይ ጥዕና ኣብ ህይወትና ክንመላለሰሉ ክንነብረሉ እንኽእል እዩ እና ጎይታና ኢየሱስ ብዘይ ሓደ ነገር የኾነ ዝነገር እዚ ዝነገረና እዚ ደሞ ዓለምና ተሪእና ያ ኮይና ይቅርታ ዝከብዶም ብዙሓት ሰባት እዮም ካብ ይቅር ክብለሉ ሲ መንግስተ ሰማይ ውን ይቅር ልኡ ይቅር ካብ ዝብለሉ መንግስተ ሰማይ ውን ይቅር ዝብል ልቦና እዩ ዘሎ ትናይ መጽሐፍ ቅዱስና ትዋና ናይ መንግስተ ሰማይ መእተው ደሞ ቁልፊ ደሞ ታዩ ፍቅሪ ይቅርታ መጀመሪያ ይቅርታ ክትብል ከለኻ ይቅርታ ተልካስ ፍቅር ኣንጊስ ካለኻ ፍቅር ነጊሰሎ ማለት እዩ ስለዚ ፍቅር ክነግስተ ኮይኑ ልዝበደሉኻ ይቅርታ ክትብለለካ ልዝበደልካዮም ብቻ ታይኮነ ልዝበደሉኻ ጴጥሮስ ላብ ጎይታና ኢየሱስ ቀሪቡ ታይ ዝበለ ሓወይ ተበዲልንስ 7 ጊዜ 7 ድየ ይቅር ክብለ ከሎ ኣይፋልካን 7 ጊዜ 7 ለሓሙሽተ ሚኢትስ ሓደ ጎደል ማለት እዩ እና ብዛ ሓለፍናዮ ይቅርታ ክንብለለና ከምኡ እንድሕር ለይበልና ኮይና ናይ ክርስቶስ ተኻፈልቲ ከም ዘይንኸውን ንዝሓውና ይቅር እንድሕር ንብለሉ ኮይና ንሕና ደሞ ይቅርታ ንረክብ ማለት እዩ ስለዚ ብዙይ ርእስቲ ኣቲና ካብ ህዝውን ዝተረፉ ጥቕስታትናግዚኡ ለሓፍትና መሲ ክባእየ እሺ አብ እግዚአብሔር ይባርክኺ እግዚአብሔር ይመስገን ተናገርኩ እኺ ግን ኩስ ኸልደል እንደገና እግዚአብሔር ሲ ናፍትሒ አምላኽ እዩ ማለት ፍትሓዊ እዩ አሕና ይመስለና ከዝን ድሕር አቤ ወይ ጻሪፍ ኸን ወይ ሓደ ነገር ይልኸኒ ዕጽፊ ክምልስ ህንድሱ ኢለ ብፍቅሪ ለሓልፎ ዕጽፊ ግን ይብልዩ አነ ንይኹልኩም እስኻቱም ብቻ ይቅረበሉ አነስ ናይ ስራሕ ሲ ኩል ግዜ ግን አሕና ኣብ ናይ እግዚአብሔር ጣልቃ ስራሕና ኣቲ እንድሕር ይቅረ ኢልናሲ ይቅረ ክበሃለና ከም ዝተባሃለ ትክክል ክርስቶስ እኮ ኣብ መስቀል ክስቀል ተለኩ ምንም እኮ የበደለ እንደውም ህዝብ ጣዕሚ ልገር መገላለጽ ገሊጽ እግዚአብሔር ይባርክኺ ምንም የበደለ እንደውም ተበዲሉ እኮ እዩ እሳቶም ይቅረ ይወሉን እኮ ሰይበለይ ንሱ ግን ብዘይ ምፍላጦም እሞ ይቅረበሎ እዚ ታዩ ካኡ ንሪኦ ኣነ ሕዚ ከስተውዕል ልገበርኹ ብትክክል በሓቂ በዲልን መጽ ይቅርታ ተይልንማ ግዴቱ የክብል
تبديل أنا تبديل مخاني لا فلطه يقر مالي تو بقى تقندي لتعوته نماني بقى تو سكيت مالو خونه زيت مسن نجبريو زي مسن نجبر إنا تعدلني تتكبها لك ممكن مس تقولي إخله يقرتاس خط أي دمت يقرتاك بها للغلا تصبخي تقولي إخ مخان خلاف هلت أخي يقرتا مال خسخي تقولي إخله يقرتا مال خسي أو يعدليو بحق مالتنا كريستوس عندنا أمسكال زخل لك الساقي وتلو يقرب اللوم تلتلو زي تاينا أنا بقى تبدلنا لس يقرتاك نبل هم نخيليو دحرستو عنا لستو على مالتي أنا إخبار مسكن كستو على غيرنا أبي تباركي أنا لستو على قلت تبدله يقرتاك تلتلو بقى تمحري بتخكل بحق تمحري أنا إخبار مسكن همزلو على أبو سلال للناس بقى زك ألوسي تناجيرو زي هذا كون ديك زي تناجيرنا يخوني كون ديك زي كنت أسوي خيو بيان سجلنا هزلله فلي بالولا نجر إخبار مسكن كستو على ردي خلنا مالت أفتقبار كنو على همزل لنا زيناي كريستوس نجرنا نجراتسي أفتقبار أو إلنا زين الناجروسي كنا تجورهم لنا أنا الترد أننا أفتقبار كنو على خام منفس قدوس يردنا تباركي بك أنا يقرك نبل يقرك بحالنا يقرك بحالكم تخلص يقرب له سلل تبدل خي يقرك كلنا إلنا كنصبهم ليبنا حوات أحد كنصبهم ليبنا إحنا قدمنا منفس قدوس يردنا يخلنا قدمنا ولا تبدلنا ولا بتعم تقودنا تقودعتنا حديقنا كناتم تايم تاخويني مسلك إخبار كحسيو لكحسك كحسيو نانا منفس عرفت ليه اللي كمالتنا قوي تبارك آمين قوي تبارك مسيح يقرتا كالي كنرئ خلنا مصحف قدسنا نسو يخبيدنا زلو يقرتا يخبيدنا زلو يقرتا تنبزح نيرنا زبدلنا سيخونو زحزوننا سيخونو لزي بقى لكل توسن نجرات بيتشا سيطان دمو أبزي عبي يسرح زلو حدا سب يقر كيبل لبيو ترورو نحنا قن كاب كريستوس أين بلزي قويتا سلينا مويتوناتنا بدل ينبركو نعنا ليقرتا لبزح حانت نجر يبلد نا أما صحف قدسنا أب ماتيوس وانجيل أو خوينو ماتيوس وانجيل شدشت إنانيرنا أب عسرت شمونتا كنرئ خلنا دما عسرت شمونتا 35 كنرئ خلنا مبارسي نسخاتهم نفس وكفكم نحاكم كاب لبي بدلو انت زي حاديكم له سماوي أبوكم كمو كجبركم إيو كاب لبي حد زي سبات تتعرق بقى يقرتا تبهالو تبل يقرتا تبهالو تبلم كل حاجة كأتم لخلق كفتي لتعرق سب لك خيج دليو منم لبو يقرتا تيهذا كاب لبو يقرتا تيهذا يهدم يوص زيكن بعلو تعبي سيطان يخوينني امالتي قويتانا يسوس جن كم يخوني مهيرنا نبأركس نسخاتكم أون نفس وكفكم نحاكم كابلبي بدلو انت زي حدكم له سماوي أبوكم أون كمو كجبركم يو سلازي توانا مأسريت لما نجست سماي تأتي فقر التخوينا ندحر كل جزيدة علت ليك ارتع لبنا زين الزجاج ندحر كوينا لاب سماي أين أتن مالتيو مستي سيد آنن لؤول تزاجاج يحاول تقاتلت إنا سلازي يكرتا كنت اللي خلنا سي كل جزيس بهير هوي ليكرتا زي ينبركخ لبي كبايو صلي إلنا كنت اللي خلنا مكنياتو ترأستنا تأي مدب نسأليو نإغزيابهر زسانو نجر يلي اتز ترار لبنا كل جزي أب إغزيابهر كنفسه صلنا اتليك ارتا زي سبر لبنا أب إغزيابهر كنفسه صو كنودو علنا نسو كنودو خلنا إغزيابهر يحجزنا أيو سلازي إغزيابهر أزي كاب جبرة مكنياتو عتم تشخم زخبدكم بن اشتنو كان كتصلي كتقربوا خلكم سي
أنا دم تشخمكم كراقفلكم إياه أنا دم لمسمعسي كربائية هذا جزء كنا نبب كلنا ويم دمو بزعرة بتلي ملأكو على ما يوز باستر ملأكو على ما يوز صدو ناي فيسبوك ترينا خوينا علات عسران شمونتن يكات ما تردي للا أخوسي ناي تي لمز أمز ألوت يبل تلمز أمز ألوت لا قويتانا يوسوس كربيلو تأيلو لبو مستسبرة تأيلو قويتاي تفتيخاسي كتدحنا نستخيليها بتشعيتو الزمن بهذا الزمن وكا قربتو كير زبالة سب كما إنا نقبره نسجن على إجر كريستوس موسى تنبرك خمو قويتايه فقد كتقوين سي كتدحنا نكو تخيليها اتمعنى مسب استتصيفو لمزي قويتا يسوس نخو شفتيه نصح بلا نا سأي دحانه سلازي كم إنا خنكون زلنا توانا كالحاتيات زخبدة النولة تأيو مقيا يكر زي مال يبقى مالت نحنا بنزع دم كريستوس فاسيسلنا أمسكال تجزئنا لهالنا سي لحاونا ليكر تاجن لبنا كنا ترر كلنا even وقت لبدل الناس ما كبديلك كأيه كلنا خلصي بديل إنه كويزي أقوي تخبرنا تالتجبرنا ين لا سلاسلنا لا خررنا يو نخيل سلازي بيكرتا منفس لو جيت أخنك قرب يجينا لما أنت تمرتنا زمهرنا سلازي حفتنا مسي دمو ماركوس دمو خال أيمت أنا خري ماركوس عسرت حدا كاب عسران حمشتن أو زيئة كتاب رح لنا إياه إن شاء الله نشتي كوس خلا تخكلي يقرتا لي موالنا مقيام تايم مزق لمن تايم مزقا معروش كا هيوت مطفى كنتم سأن يقرتا مالتي سأن يقرتا تسفحت له بقلالكو تاي يقرتا قلال ياكو منمكو دي كريستوس كواز كلای توقعو تغرفون دي نگر تنگلاتي كواز يقرتا كغبر لهم يلحتته يقرتا لا تهال موت تبديل خمخان خفليطخا يقرتا لا تهال خاص اتي يقرتا لي حزخا قيم حزخا اتي قيم تا يولد يقرتا لي مال تا يولد لا ساعه تقعو يسعبين بقى كتوصو لي تخيل بزح نغرات خاله بلاش يلخا هيوتي سعبلخانا زي خا እግዚአብሔር ይፈውሰና እሺ ማርቆስ 11 ካብ ቁርጽ 25 ደው ኢልኩም ክትጽልዩ ከለኹም ድማ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም በደልኹም ምእታ ከሓድገልኩም ኣብ ብጻይኹም ገለ እንተ ኢልኩም ሕደጉሉ ይብለና ማለት እግዚአብሔር ይመስገን ተመሳሳሊ لقاس كنخيد نكلنا أم ماتيوس أم ماركوس أزيوم تمسسلت ياو خزي أم ماتيوس لمبونا يو يوزيله لنقرنا لنا إجابير مسكن بقى أنت مسنا حد قصي حد قالنا مخانو مالتي من مكو جن هول جزي أنا حد جزي جرمني سيد أنا ندقنا بزي بتعمل فتنا أنا ببزح تفتينا إيه بهمزي بيكرتها مالتي بحيلي واي تبدي لسامي لأيه እንደገና እኮ ኣብ ኻሊእ ለኮ ታይብል ን ሓው ይቕረ ዘይብልሲ ዘይፈቱሲ ቀታል ነፍሲ እኮ ኢሉ ለናኮ ቀታል ነፍሲ ይብለና ካስባይ ንሓውኻ እንድሕር ዘይትፈቲ ቀታል ነፍሲ ምዃንኻ ክነግረካ ተሎ ሓውኻ ዘይፈቱኻሲ ንዓየ ትፈቱሲ መን ኢኻ ንስኻ ይብለካ እኮ ምሳሌታት እኮ ልነግረናኮ ብሓቂ ሃምዝል ተሃሉ እንደገና ፍቕሪ ይቅርታ እንድሕለየለ ከዓ ሰማይ እውነት ሰማይ መእተይሲ በቃ مجمرة كو أبي أنا نعرف فوتو لني هورا نحواتنا حتى كفوتي كفكر قدمياك تتبدل عندنا يكرك بحال اللي تخوني يكرك بالهم للني نقرنا أنا كاو تايمر واي دحر زي بس أين دحر يقرأ لي والخون دحر لي فوتو خون دحر لي حاو حقوسي قطعت نفسي واي خبير أقدر ما أمنح بقى يخبرك سيد عندنا فريتو بزي تاي قبرنا بقى هملين خلو أمسلو بقى واي
እስኻስ ተበዲል خلها خاص ተመጽካ ብትዕቢት ታይ ገብረና ይውጥራና ብትዕቢት ማለት እዩ ሓደ ሰባት እንኡ እንደገና በጣም ለኡንኡኒ ተበዲሎም ምዃኖም ላፈለጡ መጽኦም ይቅርታ ከሓትኻ ተሎ ብትክክል በሐቂ በቃ ርእስ ካልወቀና እዚ እንደገና አው ቃሉ በብዙሕ መዳያት ይገልጽ በብዙሕ ነገራት በብዙሕ ምሳሌ دي فوت حاو زي فوت قتال نفسي كو إلا نلقو حاوي عند زي فكر زي فوت خوينا تأي أنا قتالش نفسي كافتو نمان القتال لقادمسي كأس منم لنا أسفردسي باللي بقى نا زين دقنا قالوا إلنا قرنا له أنحنا كبعنا التلعنا خوني ياو نالبات تملكتنا يسمعوا ولا خوني أم كري وأم كل جزين دقنا مسح قدسهم قالوا أم كان بوهم زلهم بزقات أميك حبري دالي نا بتعمل الجرم جزافير كقلص أطلعتو فقري تيكرتا كرتا كنول الحمد لله أنا جزافير من فسق تصير جانا بتخكل همزو كريستوس يقرب لهم أيفل بزي مفلات أم يوم ما يقرب لهم موسكو منم مكو حتى كبري منم 5 سنتيمكو بزحات إني كقلص وطلعو منم جن تلقرفو نبر مقرفت جن يقولوا كقلص وطلعو تي حلنجسي كافتو نوسو تي سقو بتشو قبلو لو تص حلنج إنير يوم يوم كجلس وتلو عصمتوش كعل الرأة يوم الجلس وبحكي بقى أساتهم كنا قرتلو بتخكل يزجننك سمعت لها ممكناتهم بنقص ولاس فيلم أنا هذا فيلم نفولت أنا كلها أنا كريستوس تسكرت لنا منهم بلي جبرة تو حلنجسي أو همزو شوق نجر للو بقى تسقوس بتشو له صانع بتشو لذا كين أساسكو أو أسيرهم يومكو في حيت كيبل لو على قاسل كيملت لو على كيدحن مالته أو تفرق قبلهم أسيرهم تلوت نبرجن بتشو هم ولا جورو وجن تأيلو بقى لجورو وقفلت إمه يقرب له اسمه بحق ونت زي هم زلتها محرنا كوينا تم سواتكو همان إحنا مالتكو إحنا أنا حفتي أبي خالقكم الناس زي منم بدل لي بدله منم نجر لي جبره منم عبر منم كو منم نجر لي ولسي مو تبدلوا مو دمي سقوي لا فسسه لا تساقيجن كأس إحنا استيقول لنا ماس تايقول لنا يكرت لي مهالسي تاي تعبيتو كأوجن تاي أودك سبات جن تاي نكب على جمير جن تعبيت تمسيني لي أنا يكرت أنا تبدله تاي لي كنت بديله هون خي بديله لقاس يكرت على مالس تعبيت حزن ناي نا مسارة يلقلص الله تبديله قاس بديله يوم خاني لا فرط قاس تعبيت حزني كساب هندزينا دك سباتنا እግዚአብሔር እንደገና እውነት በሐቂ ዝክርስቶስ ለተሰቀለሉ ምንም ኃጢአት ላይ ሁሉ ምንም በደል ላይ ሁሉ ተሰቂሉ ምእንተና የና ህዝበይ ንዓለም ሙሉ ኃጢአት ተሸኪሙ ለአና ምእንታ ነፃ ልከውጽስ ተቀጥቂጡስ ካሱ ይቅረበለም ኢሉ ለማልድ አቦ እኒእናና እዚ እንደገና እግዚአብሔር ክረዳና በሐቂ ክንጽሊ መንፈስ ቅዱስ ይርዳና ካብ ትዕቢት ለታሕት ዝቅ ኢልና ኣብ ክርስቶስ እግር ተንበርኪኽና እዚ ፍቅር እዚ ቅርታ እዚ ክለማመድ ኣነ በበኩለ እተሉ خلص ተሐደራክ ይፈቱ እውነት በሐቂና መንፈስ ቅዱስ ይርዳና አብይ ተባረክ ወይታ ይባርክ መስዬ ሓደ ጊዜ አባሃህላለ ሁላትና ጽቡቅ ገርክ ገሊጽክዮ እና ሁላትና እንናገሮ ጸሎት ሒስ ሰዓል ሒስካ ስርቆት ቂም ሒስካ ጸሎትሲ ዋጋ ይውሊ ይውዱ አባሃህላ ስለዚህ ኩላትና ግንታ አማቴዎስ 6 ለምበብናያ አባታችን ሆይ ኢና ንጽልኢና በግዕዝውን በሃይማኖትና ህዝብ አምነት ኦርቶዶክስ በግዕዝ በደንብ ያምዝውልዋ ግን አው ኩለን ሃይማኖት ግን ዝሕማም ዝየሎ ቂም ምክንያቱ ክብረይ ለምንታይ ተነካኹ እይምበርኮ ካው ጎይታ ዝበዝሕ በደል አይተበደልናይ እንዷታ ግን ኹር ይርኤ አሜን እነት በሐቂ ኹር ይርኤ አሜን እና ጎይታ ይባርክ ስለዚህ ጎይታ ክብር ለሃለ ናተይ ኃጢአት ናይ ሰብ ኃጢአት ናይ ወድ ሰብ ኃጢአት ሓደ ጊዜ ሲ ገርመኒ እግዚአብሔር ሳይፈልጠኒ ንብል አፍና መሊእና ግን መን እዩ ተኃጢአት ሰሪሕዎ ጌታ ይኾነ ሰሪሕዎ አነ እየ ሰሪሕዮ
أب إيدن جنة زتحلال فحاتيات زهز النري أزلنا نا كبيت منجست جميرو كشابت الوداء علتاوي لمينو زنبرسة كل بزي يحل فيه جن تايك ارتاجن كبيت منجست جميرة يا خت الزلوا منجستاتنا ون لكبرم تيكونيسي لهزبي إلكا ناي مودا ناي ارتا بك على كل نجار حدي كاسي إجزيابه كم جمريا جميرو كشاب زهزي الله بمحرته الله لا محرنا الله محرت إجزيابه تزيي بزحنا نيرو يكرت إجزيابه تزيي بزحنا نيرو عباب زهز ساعات أطوي لاي مترخبتي كلاتنا أطوي لاي مترخبنا مكنياتو كهزي تحر سكند تاي كم زجبر تاي كم زفتصم إجزيابه بتشا يزفلطه أنا جن أي فلطي جن كل جزء كنت أقول لي زجبأنا جن إجزيابه هوي استسبر اللبي حبني ليك ارتازود لبونا حبني كل جزء تبديله تيكون كويسي بديله تيكون كويس تبديله تلبلص بديله يقرتا تلتلهو ياو لك هيبس يقبل له معناتي تبديله مولت لبدلن خيده يقرتا خبل خلخو جن او غيتا تامينه لتزل علماوي فقري استنتينا إيه بقى تايديمو سخات تبدل كانس غيتا دمولي تيفلت كاد أخوان كي بدل كاني هذا تاريخ الله أب ساوث أفريقيا التجارة تاريخيو نا فيندر بروكي بحر لحنتي سبيتي ودا وسيدو أتيل ودا سبع الجزاء كاب جزاء وسيدو دخايا ناب الجزاء بيناس ولا من بعلته مجوي أب سبعة كبابي عمتنا وده سبعة كوس دخله كني لدمه بعل جزاء مسئول وسيدو لذي ودا وسيدوه مجمريا بعل جزاء وسيدوه تحرقوا ودا دم وسيدوه لزو ودا جن كما جات أم خوينو قتيلو أم كدميا قتيلو حوق قتيله مبو تحرقوا بزناي زودا حوي يزنا نيرو ما رحت إياه من قدي ناي ساوث أفريقيا ما رحت إياه تحرقوا الساجد بينا تبكنيرا نعي كي تبكون نعي تبهيلا تحرك علتها تحرم علت مليسهم يموت لا جزء أما يوسدوا وسيدم تايلم ونعيلم لا دفع يوسدوا من لا حد روات توسدوا أبستفعل إنج أيتي لام بفوسيسوا زك أدم استوسد السبعة أو تأثيروا بك already كقاتل بل نايمج الرشاد تبلو تناجر يلموا جيتا يسوع هوي زجوروا يفلتيمو يقرب لهم يلز عليا أكاس إلى موا كأنه تتحدى مع التزسب أيلا فرد كقرب كله مسكرت حيزة لا سويت لا قدمت فردي بتقرب ما كتقرب كلا تايلات الناجر إذا سب أيزي بعد الجزاخي كم ذكر بأسكائي أكاس يلو قتيلو وده هو بأسكائي سلاسي بين خزق ريكسي تاي كفردو تدلي يلوم ذا سويتي قدلك هو خلو سلسة نجار يدلي كابز سبزي ما جمريا نايحق ودي جيركم هاون مو أو سومن حدا جزي مز تقول سألو نساين بر كال أي لافتي بعال جزاي أسألو روا وصدنا مو ناي بعال جزاي حمو كشتي حفيسة كأبرا سالساي لافيندر بروك وصدنا مو يكر دول كل مخانيسي حقي فسلام كله كتبل كلا فيندر بروك بدنجت وداء ودي أمته لحرت مبتدأ أزنورو أوجيته هوي بمهرته زبل مزمور زمرو سلازي فقري كبهال كله يكرتا كبهال كله اتي لبخا دم زنبعه تمليسكا يكرتا تقول لك الله لك ناي غويتانا يسوس بحري زلوا يكرتا كل جزء زي علت كهول زلوا تك يكر بني اشتن نجر يكر كبل زي كأله بعبيون يكر كبل يخلي سلازي بعبي يكر كبل بدلنا تيكون ناس تبدلنا لحواتنا لسبات لعالم يكر كنبل
ጸሎትና ሁሉ ጊዜ ዕለት ሲዩ ክኸውን ዝግብኦ እና ኩለኹም እዚ ሚድያ እዚ ትከታተልዎ እግዚአብሔር ሆይ እቲ እምን ዝኾነ ልበይ ኣውፅእዮሞ ይቅርታ ለሓወይ ለሓፍተይ ለወገነይ ለህዝበይ ለመንግስተይ ለማንም ይኹን በምሳያ እግዚአብሔር ዝተፈጠረ ሰብ ይቅርታ ዝብል ልቦና ግጠመለይ ኢልና ዕለት ደቂቃ ልክንጽሊ ኩሉ ጊዜ እዚ ክንለማመዶ እዩ ጎይታ መኺርና ኣብ ዝተፈላልየ ኣብ መጽሓፍ ቅዱስ ናይ መጽሓፍ ምስቲ ጊዜና አንጻር ይምበር ካብ መጽሓፍ ቅዱስና ኣውፂና ተንርኢ ስለ ይቅርታ ብዙሕ እዩ ክንቆጥሮ ኣይንኽእል ብዙሓት ሰባት ደቆም ተቐቲሎም ኢቭን እስጢፋኖስ ተርኢና ብእምኒ እዩ ቃዕ ነይሩ ግን ጸሎት ጎይታና ኢየሱስ ጸለየ ላተወቅዐ ላተቐጥቀጠለሃለየ ዝገብርዎ ይፈልጡ እሞ ይቅር በለሎም በለ ካብዚ ዝዓቢ ፍቕሪ የለይ እና ጎይታ እዚ መጽሓፍ ቅዱስ እዚ ካብ ሰማይ ዝተኣኸልና ደብዳቤ እዩ ልክዕ ልዝፈትዮ ሰብ ዝጸሓፍ ደብዳቤ ጎይታ ደሞ እዚ ለኣና ሰዲድልና ኣሎ እዚ ደብዳቤ እዚ ብዕለት ኣንቢብና ኩሉ ጊዜ ልብና ክንሕድሶ እንድሕር ልብና ዘይሐደስናየ ግን ብቲ መድሓኒት ዘይብሉ ካንሰር ዳርጋ ንሞት ኣለና ኢና ምክንያቱ ዓስብና ንስእን ለና እና ኩሉ ጊዜ ናይ ይቅርታ ሰባት ክንከውን እዩ ዝግበአና እና ኣብዚ ሓሳብ እዚ መስየት ውስኽዮ ታሊኪ ትስም እግዚአብሔር ይባርክኺ ገሊጽኺ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ብለይ ምንም የገበረይ ምእንተ ህዝበይ ምእንተ ዓለም ግን ዝኹላይ መከራት ወጻሕቶ ለግን ምንም ማለት ለፍርድ የቅረቦም ይቅረበሎም ጥራ ኢሉ ሓለፈ ህይወቱና እግዚአብሔር ይመስገን እዚ ልክን ገብር ኸ መንፈስ ቅዱስ ይርዳና ተባረኸ አብዋይ ተባረኸ መስየ ሰውን ተባረኸ ክብራት ተኸታተልትና ናይ ሎማዓንቲ መደብ ንጸሊ ብዛዕባ ይቅርታ አልዒልና ብዙሕ ምተናገርና ነርና ግን ምስተ ጊዜ አንጻር ልብና ሁሉ ጊዜ ናይ ይቅርታ ሰባት ክንከውን አምላኽ መንፈስ ይርዳና ሕዚ ደሞ ልጸሎት ክንቀርቢና ሕቶ ጸሎታት ዘለና ክንናገሪና ሕቶ ጸሎታትና ሒዝና ኣብ ቅድሚ እግዚአብሔር ናፍቲ ዝሰምዕ ዝምልስ ዝርኢ እግዚአብሔር ምክንያቱ ብፍጹም ልብኹም ላባይ ተቐሪብኩም ሲ ኣነ ክሰምዐኩም እየ ጸሎታትና ሒዝና ላብ ጎይታ ልክንቀርብ ሕቶ ጸሎታት ክነቀርቢና ጊዜና ዕድል ኣክመስል እሺ ያው እንጽልየሎም ጸሎት ሓደራታት ነውና ብዛዕባ ዓድና ክንጽልይና ብዛዕባ ኢትዮጵያ ዓድና ሰላም እግዚአብሔር ሰላም ክገብረና ካብ ጦርነት ይኹን ካብ ስደት ይኹን ካብ ዘሎ መከራታት ሁሉ እግዚአብሔር ነፃ ከውፅአና ክንጽልይና ምክንያቱም መፍትኡ ሓደ ነፃ መፍትኡ ክኾን ልኽእል ናይ ሰላም ምንጭና መን እዩ ሓደ ክርስቶስ ብቻ እዩ ላኡ ምስን ምህለል ላኡ ምስን ወድቕ ላኡ ምስን ጾም ጸሎት ክንሕስ ከለና እንታይ ገበና እግዚአብሔር ይሰምዐና እዩ ኣቱም ጾርኹም ዝኸወደኩም ይልና እዩ እግዚአብሔር ይመስገን ምክንያቱም ዝጾሩ እዚ ክንሽከሞ ሃምሌን ክእል ስለልፈልጥ እዩ ኣበይ ቦርሳና ኣቕሓ ሒዝና ክንሽከሞ ተለና ሃመኢል ኸብደና እንኳን እዚ በቃ ከዓቅምና ብላዕሊ حنا ክንፈትሖ ለይን ክእል መከራ ለለና ማለት እዩና ተመከራና ክፈትሐልና ለኽእል ሓደ ክርስቶስ ብቻ ኢና ስለ ዓድና ስለ መራሕትና ይብል ይቆቃሉ ምንተ ባዕልኹም ክትብሉ ስለ መራሕትኩም ጸልዩ ይብል እዩ ምንተ ባዕልና ክንብል ለመራሕትና ኣብ ጸሎትና ክነቅርቦምና ጥምስተዋል ከብዝሐሎም ስለ ዓድና ክንጸልይና ስለ ዝለሉ ኩነታት ሁሉ ክንጸልይና ስለ ለሐመሙ ክንጸልይና ስለ ወንጌል አምላኽ እንደገና ክንጸልይና ስለ ለለው ናይ አድቬንቲስት ካላታትና ክሊኒክ ይኹኑ ቤተ ክርስቲያንና ይኹኑ ቤት ትምህርታት አብያተ በቃ አድቬንቲስት ዘለው ዓለም ለኸ ሁሉ ትካላተን ለምንታይ ከውዕሉ ሃምለለውን ማለት ሓደ ተተኸፊትለሉ ቅርሽ ማእከብ ቢዝነስ ማእከብ ተሆነስ ክርስቶስ ዝኸብረሉ ሕክምና ይኹን ስጋው ብቻ ተሆነስ መንፈሳዊ ሕክምና ክረክብ ቤት ትምህርት ስጋው ትምህርት ተሆነስ መንፈሳዊ ትምህርት ለክረክብ ቤተ ክርስቲያን ለሃምኡ ትልመጽእ ጽቡቅ መርአያ ኮይና احنا مسادرتي ወይ መውጽት ተሆናስ ሓቂፍና ሓብሒብና እንመጽእ ስለ ወንጌላውያናትና ክንጸልይና ስለ መራሕትና ክንጸልይና
ስለ ዓድና ኩሉ ስለ ቤተ ክርስቲያናትና ኩሉ ክንጽልኢና ስለ ተሰደቱ ካመረበቶም ስለ ሰላም ኣብለይ ሁሉ ቦታታት ልሎ ስለሱ ክንጽልኢና ማለት እዩ ስለ ለሓሙ ሙለ ተባረክ አሜን ጎይታ ይባርክ መስዬ እዚኦም ኩሎም ዝበልክዮም ትክክል ይኺ ሓደ ግዜ ሲ ሓንቲ ጓል ኣብ ሳውዝ ኣብ سعود عربية سنفس قتل كتاب هيلاس ኣብ እስሪ ቤት ኣትያ እና ክትናገር ከላ የቀተለተይ ትሰብ የቀተለተይ ግን ቀዲማ ስለ ዝበጽሕት እዩ ተሓርካበ ሽዒቱ ጀሚራ ኣብ እምረይ ዝመላለሰነሎ ኣብ እስሪ ቤት ዝገበርዎ ይኹኑ ዘይገበርዎ እስሪ ቤት ከኣትዩ ከለውሲ ካብ ብህይወት ምንባርሲ ካፍተው ዝረኽብዎ ስቃይ ሞት ዝመርጹ ብዙሓት እዮም ጎይታና ኢየሱስ ግን ከም እዩ ኾነ ولا كبدل ناسي قايل تايزولا حاو قتيلو ويو ግን لزقتلو خا نعخ لزبقلو خاسي كشاف شوعته تولدي كبقلوم يه إلو غويتا ስለዚህ كلهم تمام اسريبت كاوز سقايزي سي موت يحشني إلهم زمناዩ እግዚአብሔር መንገድ ሐቅን ህይወትን እሱ እዩሞ بسلام كوصኦ لخال አይል ንስሐ እግዚአብሔር ከቅርቦም ኣብ እስሪ ቤት ዘለው ካልኣይ ደሞ ብዝተፈላለየ ጭንቀት ለህይወቶም ከሕልፉ ዝተዛጋጀዩ ኩሎም ብዛዕባ ህዝብና ህዚ እዚኦም ኩሎም ዝጻሓፍናዮም ታእይ ዝበለ ህዝቅያስ ሰናክሬ ደብዳቤ ክሰደሉ ከለሲ ትደብዳቤ ሒዙ ለቤተ መቅደስ ኣተየሞ ትደብዳቤ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘርግሖ እግዚአብሔር ይርኢ يسمع يملس سلازي زوم كلهم زيهم صحيفنا يوم لأنا بقول متى عندما نايل بنا دبدبي أو كده مجزيابير كنزرقو حقنا مو هزنا بسألت مدامنا خن كيدينا أنا حفتي مسي أبزي تنبركي هنا كنز اللي خلنا كلهم نزمي ديازي تخطاتلكم لسألت استزاجهم جيت منفس قدس بسألت كمال حنا أيو كنز اللي إنا ناتكاتمون هو ناتكاتمون حتى سألتاتكم أو كده مجزيابير أقمتوا النصلي كله نعخاتمون يهون آمين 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 سلوت أتاتنا له وسل بسوسل تصمدون لوت أتاتني قلنا سلزي أمله كله كنصلينا مالتي صلاتي مفتاحي صلاة مهارني بعدك عفليتو قالك تسمعني صلاتي وقيتاي نعوت مقدي صلاتي مفتاحي صلاة مهارني صلاتي مفتاحي صلاة مهارني سماي مدرن فطركا لعل እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ስለዝሃብካና ስለዝገበርካና አቦይልና ህንጽዋዕካ ናይ ውልድ መሰል ስለዝሃብካና ተመስገን እግዚአብሔር ሆይ ትሰምዒኻ ትርኢኻ ትምልስኻ እግዚአብሔር ሆይ ዘህዝ ጊዜ ለዚ ጊዜ ዚል ዝዕድል ዚ ብዛዕባ መደብ ንጸሊ ብዛዕባ ይቅርታ ኣቅሪብካና ኣለኻሞ አምላኬ ሆይ እዚ ክነስተውዕል ስለዝገበርካና ተመስገን ዕለት ዕለት ብትል ተውሃወና ቅዱስ ቃልካ ቅዱስ መጽሐፍ ቅዱስና አንቢብና ለሐውና ሲኢ ካብ ርእስና ብላዕሊ ክንፈቲ ፍቃድካ ይሁን ለይቅርታ ዝተሰበረ ልቦና ሃበና አምላኬ ሆይ እዚ ደሞ ኣብዚ ቅድሜና ኣቅሚጥናዮን ሄና ወረቀት አንብቦ ናይ ልብና ደብዳቤ አንብቦ ታይ ከምንደሊ ታይ ከምንሐስብ ንዓና ታይ ከምዝጠቅም እስኻ ቀዲም ከእኻ ትፈልጥሞ ሓሳባትና ጎይታይ ብትስኻ ዝፈቀድካዮ ብትስኻ ዝደለኻዮ ብትስኻ ዘዘጋጀኻልና ብቻ ይሁን لفقدنا حليف كاي تهابنا نحنا زرقنايو عينتنا كم زوص أملاكي هوي كاب سامسون رئينا يوئنا قويتاي نحنا زفتنايو لباتنا كم زسبر كاب سلومون رئينا يوئنا كافتم قدم أبوتاتنا رئينا يوئنا مو أملاكي هوي أب إقرخا كف إلنا نعخا بتشاخن كتل نعخا بتشاخن سمع نسخا زبزل كاننا بتشاخن قبر كن كتل سي
ጎይታይ መንፈስ ቅዱስካ አብዛሐልና بفقر منفس قدس أطمقنا لفقدنا حليفك يتهابنا لحسابنا حليفك يتهابنا أين دليل زي هيوت زي أين دليل أملاكي هوي نسخاب هيوتنا تأتخلخ بيتش أي هيوتنا لتستخاخل زخون نسخا هيوتنا تطعمو خلخ إيخا طعمنتنا نفلت أمو إكزياب هير هوي كاب إيدكا خين وزسي بمنفس قدسكا كحالنا بفقر منفس قدس أطمقنا ننحد حدنا نفاتيلو نفقرلو أملاكي هوي هيوت أمبرنا سيطانن سرحت سيطانن كابزوريانا أرحقلنا سلا بيتا كريستياننا تمسكن سلا مأمناننا تمسكن سلا درجتاتنا تمسكن سلا تكالاتنا تمسكن سلا موائل هزاناتنا تمسكن أملاكي هوي سلا معبي هزاناتنا تمسكن أو كلن زلو أب ديكارنا زلو أب موائل هزاناتنا زلو أب درجتاتنا زلو زآتيو تمهارو زآتيو ممهران زآتيو سرحتنياتات كاب حرشة كاب زبعنا جمير كشابت حلافي باركو مستو عالكا يفليو أملاكي هوي بسهز جزية دمو منجستنا ناي عالم منجستات ناي عالم هزبي أمنتاي كم زلو السخا تفلتيها أملاكي هوي سبيو كابوتا لبوتا لسدة مبر نسخا جن كل عدخ أيو كل ناتك أيو أبتي نحنا زيب لنا يو نسخا ألخ أيو أبستفعلالي أبجنك أتزلو حواتنا نسخا بصحلو أملاكي هوي معالتي اللوم عدل اللوم سلنا صباحهم سلا زي فولت أجن እግዚአብሔር ሆይ ዛናይ ሕዝመ ከራሪኦም ዛናይ ሕዝ ፈተናሪኦም ሞቶም ዝምነዩ ብዙሓት እዮም ካፍቲ ዝጨነኦም ካፍቲ ዝተቸገርዎ ካፍቲ መግረፍቲ ካፍቲ ክፉእ ነገር ንዓኣቶም ዝበጽሖም ጎይታይ ሞት ዘመንዮም ክተውጽኦም ይምሕጸነካ ጎይታዬ ብዝሕዚ ግዜ ደሞ ኣበይ ሆስፒታሉ ስግኦም ቆሲሉ እዕጽምቶም ደቂኡ أيمرؤهم تسفى وريزو أملاكي هوي كاب هيوت موت يحشني لم زمني بزحتي يمما أملاكي هوي فوسا تخيليها ويتاي تلمس أمتا إزبالة فقد كاتو هوي نسيك تنسهن تخيلي خيلو ويتاي فقد كاتو هوينو نحد حدام بي عراتو زهرسو فوسا تمسكن سلاز قبر كالنا هولو تمسكن كبرن مسجانا عبية لعلنا نعها بالشايخون زنبركا حزون زلخا لزل عالم ون تنبر سجدة أملخون قويتاي مسجانا زجب أكاسخا بالشايخا مو قويتاي تمسكن كل جزء أمسكن تكبرنا كل جزء قويتاي زبدلنا يقرب هالتي نخون قويتاي زبدلنا يو نحنا بعلتنا تيكونيسي قويتاي منفس قدس يمرحنا تبدي لأيلنا لبنا نترر تيكونيسي كل جزء نايقرتا منفس عبوستنا حدس لحاونا كم نفسنا نفوت يلو منقستنا هزبنا زت أمي هزبنا عنقل قويتاي سلام زسانا منقستنا لاب سلام مصيوم لاب يقرتا أنا ينقس أنا با تبهيلهم سلام يفتقروا قويتاي تمسكن سلاز جزيزي قويتاي سلام مدب نسألي نمسكنك إذا صلت زي أزو سمعها كلهم قويتاي ليقرتا لباتهم يسوروا لا بيقرتا يمزقوا قويتاي تمسكن تسمع ترئي سخابت شاي خمو تمسكن زبدو لناس قبروا ويفلطيمو يقرب لله نحنا ون بفلات يكون بزي فلات زبدلنا يو يقرب لنا جزينان عدلنان هيوتنان كله كبرنا عخايخون أكايدانا بتسخات تدولي من قدي يخون التحساسوانا بتسخات تدولي يخون قويتاي تمسكن حد أرز حسب لبونا كوشتنا أرحقلنا يكر زي باللبونا كوشتنا أرحقلنا بحدش هيوت بحدش منفس أتأمقلنا تمسكن قويتاي سلا كل نجر تمسكن سلا الشم يسوس آمين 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 እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር ጌታ ክርስቶስ ሕዝቡን ጎይታይ ማዕረይ እንሆ ሓፍቲ ብልጸለይቶ ጸሎት እሰማማ እግዚአብሔር አምላኽ ሕዝቅያስ ኣብ ልጨነቆ ሰዓት እግዚአብሔር አምላኽ ኣብ ልጨነቆ
موصئ يبلي أولولو أمو እግዚአብሔር እቱ ለኸወዶ ሰዓት አፍቱ ሰዓት እሱ እቱ ንጉስ ወላኳ ናብ ጎይታኻ ተቀሪብካሲ ማንም ዝፈርሕ የለን ኢሉሲ እግዚአብሔር ንፈጣሪኡሲ ብጣዕሚ ተዳፊሩ በሐቅ ተዳፊሩ ኣብዚ ሰዓት እዚ እንደገና ሕዝቅያስ ብጣዕሚ ጨነቆሞ እተን ደብዳቤ አንጽፍ ቢሎፍታ ምድሪ ጌታ ክርስቶስ ናባኻ እንት ቋሕ ቢሉ ናባኻ ይጮህ ነበረ ናባኻ ይጠርዕ ነበረ ጌታ ክርስቶስ እንደገና ዘይተሕፍር አቦ እግዚአብሔር አምላክ መልስ ካል ድሕሪስ ዘይብል ሞ ሰዓት ሰከንድ ለይጸናሕካ ኣብ ደቂቃ ውሽጢ መልስ ይውካዩ እግዚአብሔር ይመስገን አሕና እንደገና እቱ ዝጨናቀና እቱ ዝኸበደና እግዚአብሔር አምላክ ክንወጾ ኢና ኢልና ዘይንኽእሎ ዘይንፈልጦ ጌታ ክርስቶስ እዝል ጸልመተና ብዛዕባና ዓድናይ መራሕትናይ ጌታ ሆይ እዚ ኸዚ ተመዝጊባን ኒኦ ኣብ ዘንደፍተር ኣብ ዘወረቀት ብዙሕ ጸሎት ሓደራታት ኒኡና አሕና እንፈልጦን እዚአን ውሕዳት አሕና ዘይንፈልጦ ግን እግዚአብሔር አምላክ ንስኻተ ዘይተዛሪብናካ እትምልስ አቦ ስለዘለኻና ሕዝውንታ ጽሪት ወረቀት ደብዳቤና ታጥያቄና ሒዝና ቀሪውና ኒእና ሞ እግዚአብሔር አምላክ ንስኻ ከምት ለምጻ ፍቃድኻ ተኾይኑስ أنا ون أنتو ينبونيره تي أتناقرو أسي بتعم بزجرم يلي قلت أنيرو حونا باستر ملأكنا نسخسي فقاد خان تخوينو فقادنا تتخونس فقادنا يخا يحتت نيرنا جزابير أملا حزون إذن دبدبينا زرقحنا ينزلنا فقاد خان تخوينو نزوز النيوزي ملسك تخونا ناقويتا يألم منك ووصل عدنا جاني أنا سلام راحتنا جاني أنا أو زي لكنا نبر انكوا تدلينا جن فرحات سقعت وريرنا እግዚአብሔር አምላክ ሰብ ሰራሕ ሰብ ዘምጽኦ እግዚአብሔር አቦ ንስኻ استنفاس ይብኻ ኡፊንኻ ብዛሃብኻና ብዘካፈልኻና استنفاسሲ ሰባት እንደገና ምንም እኳ ዘይዋዕሉ ዘይሓደሩሉ ግን ትንፋስና ሰብ ከመንጥሉ ከሳድዱ ከጥሚዩ ከቦሳቁሉ ብዙሕ ነገር ኣብዚ ምድር ዝኒኦ እግዚአብሔር አምላክ እዚና አኻ እንደየና ከም ዝሕዝነካ እዚ ንፈልጥ ሞ እግዚአብሔር አምላክ ስለመራሕትና ክንጽሊ ፈቱ ጥምስቱ አልክ ተብዝሐሎም ቆይታ ማአረይ እግዚአብሔር ሆይ مرحنتكو كواخايو زي لغواسنتكو وقت غورم ጌታ ክርስቶስ ሰብ حمل بوصي كاتك تكبر ቆይታ يلمنكا وقال خاي زاربيو زي هزنا مጨረሻ ጊዜ በጽሕና ኢና ንሪኦ ለና ትንቢታት ሁሉ ይፈጸምሎ እግዚአብሔር አምላክ እዚ እንደገና አልጋና አሙይቅና ወይ ተደላዲልና ኮፍ እንውለሉ ሰዓት ይሆነ እዚ ታይና ክንገብር ጠጠውልና ኒና ለመሰለና ለከይን ወድ لبعدنا قلحنا كنرئ خمزلنا إزي للزخ آخرنا مو نعم ترشح زمن كون كله مراحين اسم مراحين منقستات كل علو إذا سدت ميت إذا كل تناجر خيو أن إحنا قدم قلعت خوينا أن سمعنا برنا بمسمع حزقن بمسمع تزيخونس بأكل نرئ لنا بإذننا ون أن سمع لنا بتخكل درجس لجبر لإمو جزابير هو جزي خابز إحو ممسي خارب إمو نزم ممسي خال تدالنا دينا ويس أحناس إني هنا ينا الودقنا هنا جيتا كريستوس إذا كنستوى السخات أمستو على وزهلنا كفت حدا أطري تنجرنا فقر السه الناس كنا فكر خمسة لنا يكرتا كنول خمسة لنا نا يكرتا سبات كن خول خمسة لنا جزابير أملاخ نسخ زكول لا يتبدل خائخكو زكول لا يتبدل إيه الخواست عبيتي حزكاي يقرب اللوم يخالف الخم زكول زي تمثالي تزي حزناون نا قدمتها قريونا زي لكتاتورنا كله من دجنا بحقي إحنا سلل تزارعنا يتخونس قال خجليزهم كم بومو تتخكلنيا نجارات رخيوم نساتمون نايكرتا منفس كلنا نهزبي نوعلي نوجني نعلم كله حيز يقرب لخمو يكرتخا بعلتك نخون نايكرتا منفس كلنا نجير خنا إخا حوزي يفوت قتال نفسي خير خنا يكرتا زي يبل زي كل زي ببزح تمساريت نجير خنا إخامو نزي كرتاون تدالنا كنخون الصغار دنا سلو كل نجار توارخ سدتني عتات لما ربتهم كملسوا لحموم ومحرت لأخلهم لتأمي أنجلات كتوم جزابير أملاخ إنه لحزن مصنعنا أخاك تقول تمار المنكا نجير خنا إخاكو حميمة أبير أخمني حزينس أبي بس أخمني تأميس معزي أخمني جيتا كريستوس نسخات أميخا حزين خامي خاوين خايخوني أبزم درزيكن كن جورو زلنا نجري خات نجرنا لخا كل جزء سيب بتمثالي بمثالي خات نجرنا مو نكرد أن عندنا منفس قدس يرد أن
እግዚአብሔር አምላክ ትካላትና ሁለን ስኻርአየን እዘን ትካላት ተብሂለን ጠጠውለን ዘለዋ ንቢዝነስ ወይ ንቅርሺ መማልእትት ይኾነ ወይ ንሓደ ግለሰብ መህፍተምት ይኾናስ እግዚአብሔር አምላክ ብዙሓት ነፍሳት ዝሓፍቃ ክኾና ክትገብር ጎይታየ እልምነካ እግዚአብሔር አምላክ ለናይኻ ስራሕ ለመስራሕ ለድሕሪት ክንጉተት ይኾነስ ለቅድሚት ክንግስግስ እስኻርደና ዝነበረ ፕሮግራማት ሁሉ ተመስገን ህዝቡን ናይ ምንቅቃሕ ጊዜ እንደገና ክትሕጽረልና ሞ ዳግማ እንደገና መጽና ንዝህዝብ እዚ ክንበጽሕ ክትረድአና ጎይታየ እልምነካ ሁብ ቻናልና ክትርኢ ሬድዮ ጣብያና ክትሪኦ እግዚአብሔር አምላክ መሕልኽታታት ኳላ ተበዝሖ ና ሰይጣን ነገራት ኳላ ተበዝሖ ምክንያቱም ሕዚ ቴክኖሎጂ አዊሉ ኣብ ገዝኡ ኮይኑ ሰብ በሚዲያ ልከታተለሉ ሰዓት እዩ ግን እዚ እንደገና ሰይጣን ፈሪጥ ብዙሕ ነገራት ይፍትን ጌታ ክርስቶስ እንደገና ዝፈተና እዚ ዓወት እንዳውጽሐኻ ዞማኡ ዝሰርሑን ኩሉ ጉልበት ኃይል እንዳኾንኻዮም እዚ ኩሉ እዚ ክበጽሕ ስለ ዝገበርኻ ስለ ዝረዳእኻና ተመስገን ስለ ኩሉ ነገር ተባረኽ ጻንሒትና ኩሉ ስኻውሰድ ናይ ቅርታ ሰባት ናይ ፍቅር ሰባት ክንኸውን ስኻሕግዘና ብልተምሃርናዮ ተማሂርና ብቻ ንሓድግ ተኾነስ ኣብ ተግባር ክነውዕል ስኻርድአና ወንጌላውያናትና ሁሉ ጎይታይ ማዕረ በየቦቱ ዘለው እቲ ተልእኮኦም ክፍጽሙ እግዚአብሔር አምላክ ወላ ፈተናታት ኳታለ እንዳወደኡ እንዳተልዓሉ بفتنة أنكرهم برتعهم اتزحزوا وسرهم كجسجسوا كتجبر قويتها يألمناك إحنا ون أوجنهم خوينا كندقفهم اسخرت أنا سلا كلنا جر توارخ جزابير أملاخ كنسأل يزحسونا مزيز لنا زر السعنا يوم من البات كوزم أصلا يوم منزل أننا كنهلين خلمو أملاك إسرائيل إحنا تزارينا يتخونس جنا قدم مزراونا حالي في خاص أني خامل سلسلة خوننا تمسكن سؤلت حدرنا مسكننا كله تقبل جزابير زجود لما اللي خاك أني خا استرسع استويس خا كن المنون كنا مسجونن زحسونا زبله كله وسير خاملي خا سلت من لسلنا جزابير زجنا أنا كله أو جمكتنا السخا خوين خا أفسحنا السخا خوين خا أو حزننا كله حزن خا خوينو جزابير وأملاخ أو ننعل ساعات السخا كوانا بالعلنا بيعخا التناقفنا أبو ناولدنا معرق ذهب كان أبو سلزل خنا تمسكن التحبنا التفوتنا التفكرنا أبو سلزل خنا تمسكن سلا كلنا جر توارخ قاري ساعتنا كل السخا تركب سلا حد ودخا بأب بولد منفس قدوس حدو أملاخ آمين صلاتي مفتاحي صلاة مغارني بعدك عفليتو كالكاز اسمعني صلاتي وقويتاي نعوت مقدي صلاتي مفتاحي صلاة مغارني صلاتي مفتاحي صلاة مغارني إشن بأي كلهم كورات تخاتات مدبنا مسانا سلال أناحكم قويت أزي باركم نبرنا جزي أبزي لات أنا حطنا طيا ملسي كترهو تدليهم أبستحتي بزصحف دوللنا نحنا تيخون ناسي منفس قدس بعلوك من لسالكم يو مسانا سلال أناحكم مسانا سلال ألهم حتى صلاتكم كله እግዚአብሔር ስለሰማ እግዚአብሔር አምላክና ላመስገና ለቀጻ ለጊዜ በካሊ መደብ ክሻብ ንራኸብ ጸጋ ጎይታና ኢየሱስ ምስኩላትኩም ይሁን ደሃን ቀኒ ሰላቲ መፍትሄ ሰላት መዋረኒ በአትካ አፍሊቱ ቃልካ ዘስማዓኒ ሰላቲ ወጎይታይ ናይ ዓወት መገዲ ሰላቲ መፍትሄ ሰላት መዋረኒ هاجر علاتني أب سماء يبلعلي يسوع نجوسا زي تحل منجستي عيشنا عيش
بزناي زامري يسوس علوني منفسي بو زتبعني يسوس زامني من الله زحفري أب أملاس توكلي من الله زخسري بيسوس زامني من الله زحفري أب أملاس توكلي من الله زخسري بإيدي يزوك مرحاني كسام ودعتا خبزحاني يسوسي أموني أمون يسوسي أموني أمون يسوسي أموني أمون يسوسي أموني أمون ጫውታ ዘይብላ ሰላም ድሰፈና ብኽያት ሓዘን ዘይብላ ሰላም ድመልኣ ዘይስልቹ ህይወት እዩ ምስ የሱሰይ ምንባር ሃገር ኣላትኒ ሰማያዊት ከተማ ኣምላኸይ ኢየሱስ ዝኣመነ من الله زحفره أب أملاس توكله من الله زخسره بيسوس زامنه من الله زحفره أب أملاس توكله من الله زخسره بإيده يزوك مرحاني كسام ودعتا خبزحاني يسوسي أموني أمون يسوسي أموني أمون يسوسي أموني أمون يسوسي أموني أمون يسوس كوسدنا كمتيو هب شجر سببا كنا قفنا سلز حواتي نقحنا نتصبي كنديلنا برينا سلز حواتي نقحنا نتصبي كنديلنا برينا يسوس زامني من الله زحفري أب أملاس توكلي من الله زخسري بيسوس زامني من الله زحفري أب أملاس توكلي من الله زخسري بإيدي يزوك مرحاني كسام ودعتا خبزحاني يسوسي أموني أمون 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 يسوسي أموني أمون